نہیں، نہیں، موکل نے کدھر دے آیا تے ویسے میں تھوڑا تھوڑا جس طرح روڈ بننی ہونی تے اوپر خاک آپے نہ آیا، میں خاک آپیا۔ آیا اوپر نقطہ بات کیا۔ اور مشین نہیں لگی، پنچھی بنوں اڑتی پھروں میں اس گردن میں۔ آج میں آزاد ہوں دنیا کے چمن میں۔ یہ گانا بہت ہی خوبصورت اور خطرناک بھی تھا۔ اگر کوئی آدمی، کسے آدمی ڈھائی لگی اچھے، کسے آدمی بیڈ پلستر آئی ہوئی اچھے، بے ہوش ہوئی اچھے، ذمہ وار نہیں کسی کا۔ کیونکہ اس گانے پر اکثر ایک دو آدمی ضائع ہونے آئے ہیں۔ کئی جگہ وہاں ہے، کئی جگہ چھ سات کے ماتھے جو بن گئی ہے۔ 100 روپیہ۔ 100 دے دو آپ کر۔ اے فدا حسن صاحب، شاہ صاحب کی طرف سے اے دولہا صاحب کو بہت بہت شادی مبارک تے نام دی پاکستانی 100 روپیے والی ہے۔ تے تس جیسے بشیر صاحب، تساں مڑی ناسا، یہ کیا وجہ ہے؟ ناسا نہیں بشیر صاحب، فل میں جاری۔ سکی گئی ہے نا پھر۔ نہیں، نہیں، سکی نہیں۔ میں نا بشیر صاحب جتنے دفعہ میں بولاں تے پیسے نو دیے تے میں فائدے تے ایک واری نا 1 کلو گوشت لا۔ انہیں آخنا کہ میرا ماٹھا گوشت انہیں واسطے لا، میں بھیجساں۔ اگر 10 واری میں گچھو تو 10 کہ ماٹھا گوشت انہیں واسطے ہونا چاہیے مارا۔ تو اس سے ساری چیز نہیں بولنی ہے۔ اے بال گاری دیکھا ہاں۔ اللہ دینا چھت پاڑی دینا جی۔ بے فکر، نکے نکے ساتھ۔ میں پتہ غلام اللہ دینا چھت پاڑی دینا۔ آئی، موٹر والا تو پالا سی شامی۔ منڈے نی طرفا۔ کیا دیکھنا ہی ہوئے، کوئی مطلب جعلی نہیں۔ خوبصورت وی آئی پی محفل وچ خوش آمدید۔ اگر جعلی نوٹ ہویا ہے تو لکھے نا، انہاں بچوں کی دولت سی، چیک کری سکنے نہیں۔ مطلب ہے، ماڑا 15 سال ہے تجربہ۔ جعلی لانا ٹوپی نہیں۔ نمبر چاہیے۔ یہ گل یہ ہے کہ تسیں ماسٹر جی بڑی خوبصورت گل میں یاد ہے۔ بشیر صاحب، اج تو 45 سال پچھے بادشاہ اٹھی تھی۔ کسے کول اتنے پیسے ٹکے نہ سے، لوکیں کول، لوکیں نہ سے پتہ 100 روپیہ کہڑا، 50 روپیہ کہڑا، بس جڑا کی اگے 10، 20 روپیہ۔ کوئی میں جا غریب آدمی وا، تے کوئی ماسٹر ہو جا دکاندار آدمی وا، تے اس نے کیا دکان سی، اس دیکھا بھکھا نہ مرنے لا، اس کی کاروبار بھی کہ نہیں ہے۔ راتیاں پنسلاں کاپیاں کنے انہیں نوٹ بنایا، بنائی دے، وہ دکاندار کول گا، انہیں آخیا جی کی سودا چاہیے، سودا پترا ہی نہیں۔ پیسے دے تے تھوڑا جہا ریڑے آیا۔ تے انہیں بندے دیکھیا پچھے وہ اس نوٹے پر قائد اعظم نی ٹوپی ہے نہیں۔ جو کہ انہیں بھائی صاحب گل سنیا، آخیا جی، انہیں آخیا جی کہ تسیں جڑے پیسے دتے تے قائد اعظم صاحب نے سرا پر ٹوپی ہے نہیں۔ انہیں آخیا گرمی نو فوٹو دا، سردی ٹوپی ہونی، گرمی قائد اعظم صاحب ٹوپی چلا نہیں جا۔ یہ خیال کرے ٹوپیاں والے وین گویا ٹوپی۔ اے پیسے، اسحاق بھیا رکھے سارے پیسے، کیونکہ پیسے تھوڑے زیادہ ہیں۔ صاحب کی طرف سے۔ ماڑی مالی پوزیشن گھٹ ہے۔ ادھر، ادھر، 5000 نہیں، ادھر۔